پرو ڀاء، ڪا خبر ٻڌي اٿئي؟ خير ته آهي، ڇا ٿيو ادا؟ يار ظلم ٿي ويو آهي، قهر ٿي ويو آهي. وري به ادا ٻڌاء ته سهي، آخر ٿيو ڇا آهي؟ وڏيري صاحب لائق خان کي گولي لڳي آهي. ڇا؟ ها ادا، وارو ڪر ته پاڻ به اسپتال هلون. پر ڀاء، وڏو رئيس ڪٿي آهي؟ ڪنهن گولي هنئي اٿس؟ في الحال مون کي ڪا به خبر ناهي. مون کي اها خبر پئي آهي ته وڏي ريس کي گولي لڳي آهي ۽ ريس سالار خان وڏي ريس کي اسپتال کڻائي ويو آهي. الله خير ڪري سلطان، هن سڄي تر ۾ هڪڙو ئي ته ماڻهو چڱو آهي. جيڪڏهن انهي کي ڪجهه به ٿي ويو ته اسان ڳوٺ وارن جو ڇا ٿيندو يار؟ تڏهن ته توکي چوان ٿو ڀاء ته وارو ڪر ته اسپتال هلون، متان ريس وڏي کي ڪا رت جي ضرورت پوي. ها يار، ٻيو اسان غريبن وٽ آهي به ڇا؟ اهو رت ئي ته آهي. يار پرو، دعا ڪر ته وڏو ريس بچي وڃي. الله ٻاجهارو آهي، رحم ڪندو. پر اهو ظلم ڪنهن ڪيو؟ اسان جي ڳوٺ ۾ ته ڪنهن وٽ به اهڙو هٿيار ڪونهي. ڪٿان ڀلا ٽولو آيو ڇا؟ ادا ادا پرو تون ان ڳالهين کي ڇڏ. ريس وڏي کي گولي لڳي آ. وارو ڪر ته پاڻ به هلون. گهر ۾ آ؟ مطلب ته؟ لال تون مطلب کي ڇڏ. اچ ته هلون. هليا يار. هل هل هليا. ڊاڪٽر صاحب بابا جي طبيعت هاڻي ڪيئن آهي؟ ڪجهه چئي نٿو سگهجي گولي پيٽ ۾ لڳي آ. آپريشن ٿي وڃي ته پوء توهان کي ٻڌائينداسين. ڊاڪٽر صاحب بابا کي ڪو خطرو ته ناهي؟ في الحال ته ڪو به خطرو ناهي پر خطري کان ٻاهر به ناهي. ڪيڏي مهل ڪجهه به ٿي سگهي ٿو. ڊاڪٽر صاحب جيڪڏهن هن اسپتال کان وڌيڪ ڪٿي ٻئي هنڌ علاج هجي ته توهان اتي ئي ٻڌايو ته اسان اوڏانهن کڻي وڃون بابا کي. ها جيڪڏهن ٻاهرئين ملڪ وڃڻو پيو ته اسان بابا کي اوڏانهن به کڻي وينداسين. ڊاڪٽر صاحب اسان لاء ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا جيڪڏهن هتي جديد سهولتون موجود ناهن ته اسان بابا کي ملڪ کان ٻاهر کڻي وڃون. سالار خان ٻي ڪا ڳالهه ته ناهي پر في الحال اسان مريض کي ٻئي هنڌ شفٽ به نٿا ڪري سگهون. مريض ان پوزيشن ۾ ناهي جو ان کي آء سي يو مان ٻاهر ڪڍجي. اڇا ته ان جو مطلب اهو آهي ته جيڪو ڪجهه ڪرڻو پوندو هتي ئي ڪرڻو پوندو. توهان دعا ڪيو اسان علاج ڪيون ٿا باقي الله ٻاجهارو آهي رحم ڪندو. ٺيڪ آهي ڊاڪٽر صاحب اوهان جي وڏي مهرباني. اسپتال ۾ توهان مان ڀلي ڪو به ماڻهو نه رهي اسان مريض جو سٺي طريقي سان خيال رکنداسين. ٺيڪ آهي ڊاڪٽر صاحب ته پوء اسان هلون ٿا پيا ۽ بابا جي پارت هجي. الله جي پارت. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.